Angabe. Was für eine Angabe ist das? Normalerweise ist ein Kausalangabe. Eine Frage bitte. Ja, bitte. تواجدوا في مدرسة ديال السي اف سي، معهد متخصص في اللغة الألمانية وفي اللغات الأخرى الأجنبية. أنا عبد الله العليل، طبيب عام بالدار البيضاء. بعد ما ساليت الدراسة ديالي في الجامعة ديال الحسن الثاني قررت أنني نتعلم اللغة الألمانية، وبتشاور مع الصديق ديالي سي المهدي جيت هنا لهذا المعهد وتعلمنا اللغة الألمانية تحت إشراف طاقم ديال الأساتذة المتمرنين. أنا درت دي كور أكسيليري هنا في المعهد اللي كانوا 10 ديال السوايع في الأسبوع، وفي الآخر ديال لا فورماسيون اللي كانت تقريبا عام قدرنا أننا ندوزو النيفو ديال البي دو في الجوت، والجروب ديالي كامل قدروا انهم ينجحوا في هذا الامتحان هذا وخداو الشهاده ديال البي دو في الجوت. انا في الوقت اللي فاش كنت كنقرا كانوا التلاميذ معايا وكانوا الطلبه اللي في جميع المستويات، كاين اللي في البكالوريا، كاين اللي في التعليم الجامعي، كاين اللي كاع خدام وبغى يمشي يكمل المسار المهني ديالو في المانيا، وكاع كاين حتى اللي بغى انه غير يخدم هنا في المغرب باللغه الالمانيه. كانوا كيجيو يقراو معنا مدرسه اللي كنشدوا اللغه الالمانيه كتابه وزعما حتى بالهضره، وكتشجع عليك انك تتواصل مع الناس بطريقه سلسه. دعاء فنين، médecin dentiste. J'ai suivi une formation dans les cours de langue le centre CFC. C'était une expérience vraiment agréable. J'ai pu, avec professeur Abdelmouriz, développer les compétences linguistiques appropriées. Et professeur Abdelmouriz était bien à bien te familiariser avec la langue allemande. C'est très agréable d'apprendre avec lui. Et grâce à l'apprentissage de la langue d'Ali dans cette école, j'ai pu bien me familiariser avec les gens. Une fois en Allemagne, c'était beaucoup plus facile d'interagir avec les personnes. J'ai fait un stage là-bas et ça n'aurait pas été aussi facile, aussi agréable sans une maîtrise correcte de la langue. La langue allemande, c'est une langue difficile et il vaut mieux être bien encadré quand on l'apprend. Et ici dans le centre CFC, c'est possible grâce au professeur qui te suit où il t'aide dans les petites étapes de l'apprentissage. Une maîtrise correcte de la grammaire aussi, c'est important. Et voilà, pour toute personne qui veut réussir son parcours en Allemagne, il faut une bonne maîtrise de l'allemande qui n'est possible qu'avec un bon encadrement et avec une bonne école qui est CFC. C'est une école allemande où on étudie la langue. Après, il y a beaucoup de filières à faire ou à continuer. عرفت هذه المدرسة من خلال واحد الأصدقاء ديالي كانوا ديجا كيقراو هنايا، وأنا اليوم جيت باش أنايا نكمل قرايتي في ألمانيا، وكنظن ان هذه المدرسه مزيانه وبالنسبه لي بروف وحتى لادمينستراسيون عندهم مزيان. vu que انا جو سوي سبورتيف دو هو نيفو اون تايكواندو، جي بوكو شامبيونا او ماروك انترناسيونال، قررت انني نستغل هذه الفرصه ديال الالمانيه باش تقدر تعاونني في لي زيتود ديالي اللي بغيت نكملهم في المانيا. تحت لي الفرصه ديالي ناخذ الحصص في هذا السونتر ديال الالمانيه عن طريق الاصدقاء اللي كيقراو معايا. لقيت مساعده كثيره من الاساتذه اللي كيعاونوني باش نلحق الدراسات في خارج المغرب، خصوصا في المانيا. الحاجه اللي همتني هو المساعده ديال التوجيه ديال الملفات اللي كيعاونوا اللي كيسهلوا لك الطريق ديالك في الدراسات الخارجيه. الهدف ديالي هو باغي نقرا داكشي ديال الكوميرس خارج المغرب، بغيت نكملو ان شاء الله في الدوله الالمانيه.